بلوچ راج ءِ رسم ءُ رواج ماں بلوچستان ءِ تہا چہ کرن ءَ پیش یک خاصیں دودے بیتگ۔ بلوچ راج چہ 15 شعبان ءَ پہ رمضان ءِ آیگ ءَ وتا آمادہ کنت ءُ وتی لوگ ءُ دواراں روپ تروپ کننت۔ بلوچی زالبول کہ آیانی عمر گیشتر انت، پہ نظافت مسیت ءَ رونت ءُ روپ تروپ کننت ءُ رند چہ آئیا سوچکی سوچنت۔ بلوچ راج ماں رمضان ءِ ماہ ءَ لہتے خوراک، بخصوص دبوج ءُ سحر ءِ وہد ءَ آمادہ کننت کہ آیاں نان ءُ شیر، چنگال، پکوڑا، سموسہ، نان ءُ تیموش، حلوا شکری، حلوا شیرگی، روغنی نان ءُ ہارگ ہست انت۔ مردیناں پہ یک شور ءُ شوقے رمضان ءِ ماہ ءَ پہ تراویح ءِ وانگ ءَ مسیت ءُ جنیناں تراویح ءَ ماں دواراں ءُ لہتے مسیت ءَ واننت۔ 45 دمان پیسر چہ سحر ءِ وہد ءَ لہتے مردم پہ روچگدارانی پاد کنگ ءَ ڈول جننت تاکہ پاد بیاینت ءُ سحر بورنت، بلے ہنی اے دود باز کمرنگ بیتگ۔ بلوچانی زالبول پہ ہاتر وتی ءُ چکانی پشکانی آمادہ کنگ ءَ کہ باز وہد لوٹیت، چہ اول رمضان ءَ وتی پچ ءُ پوشاکانی آمادہ کنگ ءَ پہ استفادہ ماں عید ءِ روچ ءَ گوں یکدگر ءَ پہ سوزن دوزی ءَ حشر ءُ مدت کننت۔ ماں لیلۃ القدر ءِ شپاں ہاں کہ چہ 20 رمضان تا گڈسر ءَ ہست انت، جنین ءُ مردین پہ تسبیح ءُ راز ءُ نیاز ماں شپانی وہدا دلگوش بنت ءُ یک یا بازیں مردینے ماں مسیتانی تہا ماں 20 رمضان ءَ اعتکاف کننت ءُ جنیناں ماں لوگانی تہا اعتکاف ءَ نندنت۔ بلوچ راج چنت روچ مانتگ پہ عید ءَ خرید کننت ءُ نوکیں پچ ءُ پوشاک، چمپل ءُ کوش پہ وت ءُ لوگ ءِ مردماں آمادہ کننت۔ جنین ءُ زالبول ہاں ماں گڈسری رمضان ءِ شپا ہنا پہ وت پہ دست ءُ پادانی سہر کنگ ءَ زیرنت ءُ آمادہ کننت۔ مردم عید ءِ روچا وتی نوکیں پچ ءُ پوشاکاں گورا کننت، عید ءِ نماز ءَ رونت۔ رند چہ عید ءِ نماز ءَ مردم پہ گل ءُ شادان یکدگر ءَ بغل کننت ءُ حق پہلی جست کننت ءُ یکدگر وتی مسترینانی سروکانی لوگا پہ حق پہلی جست کنگ ءَ رونت۔ مئے وشتریں رمضان ءِ عید ہما روچا انت کہ بلوچستان چہ استعمارگرانی دستا پچ گرگ بہ بیت ءُ بلوچستان ءَ دولت ملی بہ بیت۔